بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد نواصل درسنا في هذا الكتاب في فتح المجيد بشرح كتاب التوحيد ومع باب جديد الباب الثالث والأربعون باب قول ما شاء الله وشئت ونمن دقنا إلى شرك الألفاظ ملس من الإمام ابن عبد الوهاب رحمه الله ما شاء الله وشئت مالت التي التايال بالواو بداية ونم لنا من شرك الألفاظ نو بثم نو مبالو من اللي هن مسألة باب كجرسنا باب قدمو يالو باب لا يسالفنا قال المصنف رحمه الله تعالى باب قول ما شاء الله وشئت عن قتيلة أن يهوديا أتى النبي صلى الله عليه وسلم فقال إنكم تشركون تقولون ما شاء الله وشئت وتقولون والكعبة فأمرهم النبي صلى الله عليه وسلم إذا أرادوا أن يحلفوا أن يقولوا ورب الكعبة وأن يقولوا ما شاء الله ثم شئت رواه النسائي وصححه حديث قتيلة في سنن الإمام النسائي ليه طلاق عرقو لعله في الكبرى خرجوا تزقبوا حديثنا صحيحنا بلاو تعال طيب نريد حق يا شباب كمان بيهن إيازة إذا حديث من سيوم من دنه يتبالنا يا شباب رجل يهودي قتيلة يتسنيج صحابية ترجمة أجرم بيهن يا مطلاتات أن يهوديا عند يهوديا أتى النبي صلى الله عليه وسلم ودى نبياتين صلى الله عليه وسلم متعنا فقال إنكم تشركون أنت مسلموتكو تشارك الله شو كده شركا من دلنا أصغر شركا أصغر يقال لكم نسمع شباب شركا يقال ولكن مع هذا لا يؤمنون انديت سيلوت تقولون ما شاء الله وشئت ايه اللفظ تتقمالاچو يا الله المشيئة እና የመخلوቅን መሽአ ተስዊያን በመታስፈርድ حرف ተጠቀማላችሁ እንግዲህ አሁን ብዙ ጊዜ ብለናል ካለፈው ባብ ቀድሞ አለው ባብ ላይ እዚህ ላይ ማብራሪያ ይመጣል ብለናል ወጃ እንግዲህ አላህ ሻ አንተም ሻ كباو سيون مشيئة الخالق إن مشيئة المخلوق من أنت تكملت يتبالن أكل ما هو أنت تكملت مشيئة الخالق إن مشيئة المخلوق لكم أكل أيون يهن بمتكم تشارك الله شو هذا ليلة ولتنيا وتقولون والكعبة مالتكم من مالتنا شباب شواويتو أو القسمنا بكعبة ملا له مالت والكعبة مالت ما مال دقما نبياتنا صلى الله عليه وسلم من بلال من كان حالفا فليحلف بالله أو ليصمت الكعبة ليست الله سبحانه وتعالى النبى كعبات ملالاتو يهن بما درقنو شراك لا يورقاتشو عليالكو تعالى فآمرهم النبي صلى الله عليه وسلم كذبوا على نبياتنا مؤمن ومسلمين عززوا إذا أرادوا أن يحلفوا لملو يفلقوا جزي أن يقولوا ورب الكعبة دي الزين يسويون أبابال دليل أرجو سيهون لعله وافقه الوحي نبياتين صلى الله عليه وسلم ما مالي فلقه والكعبة سيهون مالتي اللبث ورب الكعبة بلاتشوه نوما مال ورب الكعبة سيهون يا شباب مال له بمان هون
بالله سبحانه وتعالى هون أون سويت لمدوباتشو لفظ الرب يمالكو ينصبوتال ورب الكعبة من الصوت هي غلط نواجب واو القسم من حروف النسب كويدلت من حروف الجر ناتانيا مالا يبزام بلنا سنمل مال واحفظوا ايمانكم بلوا الله سبحانه وتعالى مالا وجاچون طبقوا ذا تفسير لاي من دالنو تشالون يال تبلوا من حفظ الايمان ብዙ ጊዜ አለማማት በሆነ ባልሆነው ከስረተ الحلف አላህን ከማክበር ሳይሆን አላህን ካለማክበር ነው የሚመደበው እና በሆነ ባልሆነው አይማልም ግን ሲማት بنسب الرب ሳይሆን بجر الرب وربي ተብሎ ነው ምን ስለዚህ በመማል በመትፈልጉ ሰዓት ورب الكعبة በሉ ብለው ሙስሊሞችን ለፍዛቸው ተቃላቸውን እንኳን እንዳስተካክሉ አዘዟቸው ሁለተኛው ደግሞ ጁዝኢያ ላይ وان يقولوا ما شاء الله ثم شئت بثم እንጂ በዋው እንዳያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عززواچو حديثون كما اسلفنا النسائي زغبوا صحيح ነው ብለውታል ይላል اسناده صحيح لان له عله وسبق الكلام عليه تحت باب قوله تعالى فلا تجعلوا لله اندادا الباب الذي قبل الباب الذي انتهى الزالي تحت الكلام على حديث عمر بن الخطاب ومن حلف بغير الله فقد كفر او اشرك ذا حديث لا الفال لالو تخريجون الزالي يتايال المهم مطابقه الباب للترجمه دليل يارغتنا يهن يقطع الى الحديث دلالته على الترجمه واضحه وصريحه مالت يالباچو والكعبه سايهون ورب الكعبه ناو كذلك مشيئه ملاي تسويه بمثمره حرف سايهون تراخننا مهلان بمثمره بثم እንግዲህ ما شاء الله ثم شئت ስትል የአላህ Subhanahu Wa Ta'ala መሺአ ሳቢቃ የቀደመች በመሆኗ ላይና የሰውየው ደግሞ መሺአ አላህ የሻውን ነው የምትሹት ይላል አያዎችም እንደሚመጡልን አላህ ካልሻውኛ አንሻ ስለዚህ የመخلوق መሺአ بعد مشيئه الخالق بمهله بتراخي ላይ መምራት ስለምትችል ثم በثم እንድንጠቀም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عززوا قوله عن قتيلة بمثنات مصغرة دي قتيلة متبالو بتصغير بنت صيفي الأنصارية دي قتيلة بنت صيفي متبالو أنصارية ناتال صحابية إلنا عندنا مهاجرة من بلوات نبر شتيوانا شباب انصاريه قالوا እንግዲህ ከመዲና ሷሃቦች ናት الانصار ليسوا مهاجرين እና ትንሽ ተራቁት ተዓሩድ ያለው ይመስላል አንዳንድ ጊዜ ያጋጥማል شباب እንግዲህ ሁለት ሪዋያ ይኖራል ما من الانصار ናት የሚሉ ይኖራሉ ወይ ደግሞ ምን የሚሉ ይኖራሉ من المهاجرات ናት የሚሉ ስለሚኖሩ ሁለቱንም ቀውል እንግዲህ እየተጠቀሱ ነው ወይ አንሷሪያ በዘር አንሷሪያ ልትሆን ትችላል በሙሃጅራት ሆነና በቀቢላ አንሷሮች ጋር ግንኙነት ይኖራታል ኢማ بالحلف وإما بغيرها ወደ አንዱ ስትነሰብ በዘሯ ነው ወደ አንዱ ስትነሰብ ደግሞ በሌላ በኩል ይሆናል لها حديث في سنن النسائي في سنن النسائي እንግዲህ ጥላቅ ከተደረገ ሙጅተባ ነው ብለናል الإيمان والنذور ነሳኢ ላይ አልመጣም እዛ ላይ ይታያል አንድ ሐዲስ ብቻ في سنن النسائي አላት وهو المذكور في الباب አሁን የቀራነው ሐዲስ ለተርጀማው ደሊል አድርገው ያመጡት ሐዲስ እሱ ሐዲስ ነው ያላት ورواه عنها عبد الله بن يسار الجعفي يعني الحديث ደግሞ ከቁተይላ የሚያወራው ሰውዬ ታቢዒዩ አብዱላህ ኢብኑ የሳር የሚባል ነው وفيه الحديث ውስጥ ምን እንጠቀማለን አሉ قبول الحق ممن جاء به كائنا من كان ለነብያችን ሰለላሁ ይሄንን ያለው ምን ስለሆነ እኮ ነው ያጀባ ይሁዲ ስለሆነ ሐቅን መቀበል ካለው አካል
ያ ያለው አካል ማይሆን ይሁን ማንንም ይሁን ሐቅ ከተናገረ ሐቅን መቀበል እንዳለብን ከሐዲሱ እንረዳለን። አንተ ይሁዲ ምን አሳወቀ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባባሉን ምን አላረጉትም አልመለሱበት። ስለዚህ ዓሊም የሚሉት አባባል አለ ብለናል። انظر الى ما قال لا الى من قال ትክክልና ሸባብ አባባል አሁን እኛ የምናየው ኢላ ማን ቃለ ሐቅ እኮ ነው ሸባብ ሐቅ ያልሆነ ነገር እየተናገረ ሼኽ ያንተ ሼኽ ስለሆነ ብቻ ምን ታደርጋለህ ሐቅ ለማድረግ ትሞክራለህ አርቀህ ምን ብለህ ላ ሼኽ የምታፈቅረው ቢሆን ሐቅ ካላለ ሩድ عليه በአደብ በመናምን ስለዚህ ማየት ያለባችሁ ነው የሚሉት ዓሊይ ወደ ተባለው አባባል ሐቅ ነው ባጥል ነው የሚለውን ሰው አይደለም ማየት ያለባችሁ። ስለዚህ ከሐዲሱ ይሄ እንግዲህ ያልሆነ ሼኽ ያዝ ማለት አይደለም። ይሄ ተዓሉም العلم ማድረግ ያለብህ መሽሩዑ ምን እንደሆነ ጃዳው እሱ ብዙ ጊዜ ተነግሯል። ላኪን مع ذلك ሐቅን ከተናገረ الحق ضالة المؤمن የሙእሚን ضالናት የትም ቦታ ብታገኛት አሐቁ الناس بها ሙእሚን ነው። ሐቅን ከማንም መቀበል እንደሚቻል من جاء به كائنا من كان ይሄንን እንረዳለን። መሳኢልም ላይ ከተቀሰና ያለ وفيه الحديث ውስጥ ምን አለ አሉ بيان النهي عن الحلف بالكعبة በካዕባ ከመማል መከልከሉም ሐዲሱ ላይ ተረድተናል። مع أنها بيت الله كعبة እንግዲህ አላህ ቤት መሆኗ ጋር التي كعبة حجها وقصدها بالحج والعمرة فريضة بل أحد أركان الإسلام دي يا شباب كعبة بحجنا بعمرة مقصد فردنا لمن استطاع إليه سبيلا بل أحد أركان الإسلام نو يتبالن كأركان الإسلام الخمسة عندنا حج بيت الله الحرام لمن استطاع إليه እንደዚህ አይነት ደረጃ እንኳን ይያላት በሷ መማል የተከለከለ መሆኑን ከሐዲሱ እንረዳለን። ሐዲሱ ያብራራዋል በያኑ ነው وفي بيان النهي عن الحلف بالكعبة وهذا ይሄሉ يبين ያብራራል أن النهي عن الشرك بالله عام بالله ከማጋራት ወይም ከማጀጋራት መከልከሉ ሁሉንም ነገር እንደሚያካትት ያብራራልናል። ይሄ እስከሆነ የሚባል ነገር የለም። شباب اهل الاصولም ሲናገሩ كل ما من عم الا وقد خص الا لا اله الا الله ይላል። عم ነገር شباب ይሄ አካታች ነገር ነው የሚባል ነገር በአጠቃላይ ስናየው በሌላ በኩል መخصوص ነው እናገኘዋለን። ተውሂድ ላይ ሲቀር ተውሂድ እንግዲህ شباب ከሌ ከሆነስ የሚባል ነገር ነው። ከአላህ ውጭ ማንንም ይሁን ማን ኢባዳ አይገባውም አይማልበትም። ስለዚህ ከሐዲሱ እንረዳው ይሄ ሐዲስ የሚያብራራልን አና ያኒ ሽርክ ቢላህ አምነው በአላህ ማጋራት على عمومه ማንኛውንም ነገር በሱ ማጋራት አይቻልም። لا يصلح منه شيء ከዚህ ከሽርክ የሚበቃ ነገር የለም لا لملك مقرب ولا لنبي مرسل مقرب ለሆነ መላክም ቢሆን የመላእክቶቹ አለቃ ጅብሪል ነው ተብሏል። እሱ እንኳን ቢሆን ነብይ مقرب አንቢያዎች ደግሞ የሙርሰሎች ሁሉ አለቃ መሪ ኢማም ነብያችን ናቸው ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እሳቸውም ቢሆን ወደፊት እንደሚመጣው ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጀናበት ተውሂድ በጣም ይጠብቁ ነበር እና ካዕባን ብትሆን መማል በማንኛውም አይቻልም። ሽርክ የሚባለው ነገር መከልከሉ ዓም መሆኑን ከዚህ እንረዳለን። ولا للكعبة التي هي بيت الله في أرضه كعبة እንግዲህ አላህ ቤት ናት እዚህ መሬት ላይ ሳም ብትሆን ሽርክ እንግዲህ አላህ ጋር የሚገባት ነገር የለም። አላህ በብቸኝነት እንግዲህ የምናመልከው እሱም ብቻ ነው የምንምለውም ከማል በሱ ብቻ ነው። وأنت ترى ما وقع من الناس اليوم من الحلف بالكعبة
ታያለህ አሉ እንግዲህ في واقعه በሳቸው ዘመን ይሄን ያሉ ባሁን ደግሞ በካዕባ ሰዎች በካዕባ እንደሚምሉ ዋቂዑን ክስተቱን ታያለህ وسؤالها ما لا يقدر عليه الا الله ካዕባን እንግዲህ ይጠይቋታል አላህ እንጂ ሊያረጋው የማይችለውን ነገር ይሄ እንግዲህ ሽርክ ነው ቢላህ ሽርክ አይደለም ያሸበው ሽርክ ነው ስለዚህ حتى ተበሩክ እንኳን ቢተመስህ ቢها አይሆንም ነው የሚባለው ያሸበው እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰሩት ነገር አለ ነፍሳቸውን اقتداء به حجر الاسود ስመዋል ነክተውታል ሩክነ ለማኒንም ስመውታል ነክተውታል ያ ይደረጋል ከዛ በኋላ አንተ እየነካህ እንደዚህ እዛ ልጅ ይዘህ ከሆነ ልጅህን የምታፍሰው ከሆነ ራሱን ወይም ጉንጩን ምን ያረከው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያላረጉትን ተበሩክ ያረክ ነው በስ ሲስሙ እኮ እንደዛ ነው ያሉት ዑመር حجر الاسود ሊስሙ አካባቢ ምን አሉ ብለና ለጀበ اعلم انك حجر لا تنفع ولا تضر ولولا اني رايت رسول الله صلى الله عليه وسلم يقبلك ما قبلت ስለዚህ شباب كعبه አይማልባት كعبه لا تسأل شيئا የሚጠየቅ ነገር ካላህ ግን አንተ እንተ ያላሉ ማወቃ ምን الناس ከሰዎች በካዕባ ከመማል ካዕባን ደግሞ አላህ እንጂ የማይችለው ነገር ካዕባን እየተማጸኑ እየተጠየቁ ይሄን ታያለ ومن المعلوم كتاوقو ጉዳዮች ነው አሉ ان الكعبه لا تضر ولا تنفع كعبه ጉዳት ማትጠቅም ማትመልክ ጥቅም ማትመልክ መሆኗ የታወቀ ነው وانما شرع الله لعباده الطواف بها الله سبحانه وتعالى يدنገገልን እንግዲህ وليطوفوا بالبيت العتيق ብሏል الله سبحانه وتعالى ይሄ በሷ ብቻ خاص ነው ከካዕባ ውጭ ዙሪያውን የሸባብ የሚጠወፍበት ሀገር ለልመስጂድ النبوي ولا قبره الشريف يل የሚጠወፉ ሰዎች እኮ አሉ ብለን ነው اضرحه የሚባል في كل البلاد سمونم راسو حج يالو حلقه ሁሉ ያረጋሉ ብለናል هذا من الخروج على دين الله እና مشروع لله باروج حول الكعبة مطوف والعبادة عندها الصوازن الكعبة عند الله المملك نجي الصوان المملك عيدل እንግዲህ في المسجد الحرام እኮ አንድ ሶላት يا شباب بس انت ነው ተብሏል بمئات ألف صلاة فيما سوى إلا المسجد النبوي الزال مسجد النبوي ደግሞ ማን ሶላት መስጊድ እንደ 1000 ሶላት ነው ተብሏል ይሄ እንግዲህ شرف البقعة الله سبحانه وتعالى يباركው ቦታ ስለሆነ እንደዚህ خصائص አላቸው لكن مع هذا كله الصكعة አይማልባትም እሷም እንግዲህ ኢባዳ አይገባትም በአላህ ልናሻርካት ፈጽሞ አይገባም ክልክል ነው وجعلها للأمة قبلة إيه هنا لأمة فولي وجهك شطر المسجد الحرام للأمة الإسلامية الله قبلة أدرقواتها إيه هنا مشروع كعبة زور بكعبة زور يمكن إيه هنا فالطواف بها مشروع حول الكعبة طواف ما أدرك مشروعنا بشريعتين يتدنققنا بدي أنواع الطواف الزان وسك لا يسلفنا لجو ركن على واجب على كذلك سنة على دي طواف الإفاضة طواف الزيارة مبال السوء أحد أركان الحج نو لا يتم الحج إلا به إيه طواف القدوم ملوت رقمه من السنن نو إيه طواف الوداع مستنابة مبال طواف على السوء لغير الحائض والنفساء واجب نو بلن تفاصيل زلات إيه مشروع قد حول الكعبة مطوف الله دنقق وتعال مشروعنا والحلف بها ودعاؤها ممنوع بكعبة ممال كعبان مطارات درشلين مالت ይሄን አርግልኝ ማለት كعبان ማምለክ ይሄ ደግሞ በሸርዓችን የተከለከለ ነው فميز ايها المكلف بين ما يشرع وما يمنع እንግዲህ مشروع በሆነውና ممنوع በሆነው መካከል መለየት አለብህ مشروع እንድትሰራ ممنوع እንድትከለከልና እንድትርቅ
وإن خالفك من خالفك من جهالة الناس أنتن يخلفن قال بخلفه كما هيم كسوج ما يوقوا كالوج الذين هم كالأنعام بل هم أضل سبيل እንደንሰሳ የሆኑ ብሎም ከመንገድ በኩል እንደውም ከእንሰሳ የተሳሳቱና ከእንሰሳ የጠመሙ የሆኑ እንሰሳ እኮ ያሸባ ማና ለሚረከብ ለها عقول በሃይም እንሰሳ እኮ ያሸባ አቅል የላቸው እንደዛ መሆኑ ጋር ግን ለተፈጠሩበት ነው የሚውሉት ከዛ ከተፈጠሩበት ምን አይወጡ የሰው ልጅ ግን ያሸባ አቅል አላህ ረክቦለት وما خلقت الجن والانس الا ليعبدون እያለ አላህ በእኔ አታሻርኩ እያለ ያን የተخلቀበትን ትቶ የታዘዘውን ትቶ የተከለከለውን ሲፈጽም أضل من الأنعام የሚሆንበት መልኩ ይሄ ነው እና እነሱ ቢخلፉ እንኳን አንተ حول الكعبة መሆነ በሌላ ዙሪያ مشروع የሆነውን አውቀህ መተግበር አለብህ ممنوع የሆነውን ደግሞ ተረድተህ አውቀህ ዲንህን ጠቅለል ባለ መልኩ ከመሽሩዑ መውጣት የለብህም በመምኑዑ ደግሞ መቅረብ የለብህም ሰዎች ቢخلፉም ባይخلፉም ይሄ أكثر الناس وإن تطيع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله الله سبحانه وتعالى كملوا እንደዛ የመሬት ነዋሪዎችን አብዛኛዎቻቸውን ብትታዘዛቸው እነሱ ሚሉትን ከተላለው ብትል ያሳስተዋል ያጠመዋል أكثر الناس لا يعلمون أكثر الناس لا እንደዛ ነው ይሄ أكثرية أغلبية የሚባለው ነገር ቂማ የለውም جماعة ማለት عليكم بالجماعة حق ማለት ነው ولو كنت وحدك جماعة የሚባለው يا شباب ما كان عليه النبي صلى الله عليه وسلم وصحابته الأبرار رضي الله عنه እነሱ የተጓዙበት ፈለግ እሱን ያዘ አንዳንድ አካባቢ ብቻህል ልትሆን ትችላለህ جماعة ማለት አንተ جماعة ማለት ብዛት ማለት አይደለም نعم مع الكثرة ከተገኘ خلص ማወን نعم ካልተገኘ ግን جماعة ምንረዳው በዛ ነው قوله إنكم تشركون تقولون ما شاء الله وشئت ينشأ برارو دقمو والعبد باريال وإن كان له مشيئة وإن كانت مجالة وإن كان يجالة مشيئة انقدي معنثانات له سلقبا سياسقبابت كالركانا بقبا مجالة مشيئة انقوان بين ورو فمشيئته تابعة لمشيئة الله እንግዲህ ማሻአላህ ወሽኢተ ሽርክ የሆነበትን በኩሉን ሲያብራሩልን አንድ ባሪያ አንድ መخلوቅ መሺአ እንኳን ቢኖረው የባሪያው መሺአ ለአላህ መሺአ ተከታይ ናት ولا قدرة له ለባሪያ ችሎታ የለው على ان يشاء شيئا الا اذا كان الله قد شاء አንድ ነገር ሊሻ استطاع قدرة ችሎታ የለው ያንን ነገር አላህ ይሻው ቢሆን እንጂ دليل كما قال تعالى لمن شاء منكم ان يستقيم كنانت قتلل ለሻለ ፈለገ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ሲል ነገሩን ወደኛ አደረገው አላህ ብለው من الكفار من صناديد قريش እንደዛ ነው ያለው አልሻንም እስቲቃማ ማረግ ብለው በዛው በኩፍራቸው ላይ ምን አሉ ይባላል በዛ የተነሳ ነው وما تشاءون الا ان يشاء الله رب العالمين እናንተ አትሹም رب العالمين ቢሻንጂ ስለዚህ እኛ መሺአ ያ ሸባብ በኋላ የሚመጣ መሺአ የአላህ መሺአ Subhanahu Wa Ta'ala ትቀድማለች ይቀድማል እንደዚህ ስለሆነ በዋው ከተጠቀምን ደግሞ ሁለቱን መሺአዎች እኩል ማድረግ ስለሚያስይዝ تقولون ما شاء الله وشئت ይሄን ሽርክ አድርጎ የፈሰረው በዚህ በኩል ነው التكوير 28 እና 29 ይላል ወይኔ አያቱ ሱር وقوله كما قال تعالى ስላለ እንግዲህ ከቀውሊሂ ነው የሚሆነው ያኛው ከማ መስደርያ ሆነ وقوله ነው የሚተዓጠፈው በመጅሩር إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما الإنسان كآية 9 እስከ 30 قبل نهاية السورة
31 آية ስለዚህ አሁንም እዚህም ላይ የአላህን Subhanahu Wa Ta'ala መሽአ አስቀድሞ የመخلوቅን በኋላ ነው ያረገው وفي هذه الآيات والأحاديث የዚህን አሁን ያላሳለፍነው ማዕና ያዙ አንቀጾችና አሐዲሶች ዙሪያ ወይ እነሱስ الرد على القدرية والمعتزلة በሁለት ቡድኖች ላይ እንግዲህ መመለስ አለበት ቀደሪያ የሚባሉና ሙዕተዚላ የሚባሉ አሉ በእነሱ ላይ ይረዳል نفات القدر جمعنات قدر من فيو يوان الذين يثبتون للعبد مشيئة تخالف ما أراد الله تعالى عن العبد من العبد وشاءه እንግዲህ ሁለት ናቸው ቀደሪያ ያልን ነው ቀደሪያዎች ينفون القدر ሙዕተዚላዎች የሚባሉ ደግሞ የሰው ልጅ ስራውን ምን አድርጎ ነው የሚሰራው ነው የሚሉት እነሱ ደግሞ ያሸባ ሱብሃንአላህ ስለዚህ በሁለቱም ላይ ረዳለ አሐዲስ አያቶቹ ላይና አሐዲሶቹ ላይ በሁለቱም ቡድኖች ላይ ምን አለ እንግዲህ والذين يثبتون للعبد بالطرو ነበር ዋው አላረገም ዋው ያረገ ንስኻ ካለ እሱ ጥሩ ነው نفات القدر ملو للقدرية ነው والذين يثبتون للعبد مشيئة مشيئة يثبت مالت للمعتزلة ነው تخالف ما أراد الله تعالى من العبد وشاءه الله سبحانه وتعالى كباريው የፈለገውንና የሻውን የሚخልፍ መሽአ ለባሪያው የሚያሰብቱ የሆኑ ስለዚህ በሁለቱም ቡድኖች ላይ አሁን ቀራናቸው አያቶችም ላይ አሐዲሶችም ላይ ይረዳልበት ወሳያቲ ما يبطل قولهم በተፍሲል ማለታቸው ነው የነሱን አባባል የሚያበላሽ ወደፊት ይመጣልና في باب ما جاء في منكر القدر إن شاء الله على ودفي الترجمة አሁን በተባለው عنوان እዛ ላይ باذن الله የነሱን አባባል የሚያበላሽ ነገር እዛ ላይ ይመጣልናል وانهم مجوس هذه الامه እንግዲህ አሐዲሶችንም ያወረዱትን እዛው ላይ እናያለን ቀደሪያዎች مجوس هذه الامه ናቸው ሚልም እዛው ላይ አብረን እንረዳለን እንግዲህ መጁስ የሆኑበት ይመጣልናል ያልን ነው እዛ ላይ ተፍሲል ይኖራል መጁሶች እንግዲህ ሁለት ኻሊቅ ያስቀምጣሉ እነዚህ ደግሞ እነዛ ኻሊቃይን ነው የሚያስቀምጡት እነዚህ ደግሞ ምን ያስቀምጣሉ እኔም የምሰራውን ፈጥሬ ከሰራው አንተም እንደዛ አድርገህ ከሰራ እሱም ከሰራ الدنيا كلها من ሆነች يا شباب خالقين ሳይሆን خالقين ያሰብታሉ ስለዚህ ይሄ ተሰውሩ ብቻ ለቡጥላኑ አሁን ያልነው ተሰውር ብቻ ይበቃል እዛ في باب ما جاء في منكر القدر እዛ ላይ ይመጣልናል የነሱ አባባል ኢንሻአላህ መባጢል መሆኑ واما اهل السنه والجماعه الناس مالو فتمسكوا بالكتاب والسنه في هذا الباب አሁን አልነው ባብ ላይ بباب القدر የያዙት ሌሎችም አብዋቦች ላይ እንደያዙ بالكتاب والسنه ነው ተመስካቸው في هذا الباب وغيره وفي غير هذا الباب واعتقدوا امنوا ان مشيئه العبد تابعه لمشيئه الله في كل شيء فكل ነገር የባሪያው መሽአ የአላህን መሽአ ነው የምትከተለው مما يوافق ما شرعه الله وما يخالفه كل ያ ነገር እንግዲህ في كل شيء ያልነው አላህ የሸረዐውን በሚስማማ ነገርም ቢሆን በሚخالفም ነገር ቢሆን من افعال العباد واقوالهم ከባሮች ስራም ሆነ ካባባላቸው فالكل بمشيئة الله وإرادته كل ነገር ያንተ فعلهم ሆነ قولهم بالله مشيئنا بالله إرادانه فما وافق شرعه رضيه وأحبه دي كانت تكبر كانت أبابا شريعان يتسمى كونه الله سبحانه وتعالى من أرقوتها لنلال يودوال شتوتالم يودوال وإرادته إرادة من تونال طيب وما خالفه وما خالف الشريعة كرهه من العبد
يتعلوا لكنه من أرجوته قدرا وكونا شتوته السو كونست العالم العلوي والسفلي يسنو يا الله سبحانه وتعالى السو يا الشاو يا لسو إرادة مكناود نجر يلا سلزه እንግዲህ እነሱ ሰውየው ወንጅሎ بالله مشيئة كون እንደ ታርጉ ይቀጣዋል المهم ضاقت عقولهم تصور ما رجع الجالم تناقض استجابوا أهل السنة والجماعة ما دل عليه الكتاب والسنة السنة وميامنت اعتقاداتهم بالسنة في باب القدر هنا وفي غيره من الأبواب منهجاتهم الكتاب والسنة على فهم السلف الصالح بزانهم يقوازوا كما قال تعالى إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر قل سكونا شباب بتكدوا نعم الله كنانت تبقى كاسلونا راساتشون እንጂ አትጎዱም የምትጎዱት ራሳችሁን ነው ولا يرضى لعباده الكفر الله سبحانه وتعالى لباروቹ كفرن አይወድም كفرن ይጠላዋል ግን كفر የሚከሰተው بلا ارادته ነው بارادته الله سبحانه وتعالى ሳይሻው የሚሆን ነገር የለም قدرا وكونا ሽቶት ነው የሚሆነው وإن تشكروا يرضاه لكم ታመሰግኑ ለአላህ ታዛዥ ብትሆኑ ደግሞ ይሄን ሽክርን አላህ ከናንተ ይወዳል እና ይመነዳችኋል الزمر الآية السابعة وفيه إذا حديث استعلال بيان أن الحلف بالكعبة شرك بكعبة ممال شرك دهنا كقتيل حديث رضي الله عنها نرد على عندت ببال فإن النبي صلى الله عليه وسلم فأيت تعليليانات لأن النبي صلى الله عليه وسلم أقر اليهودية على قوله من بمالته إنكم تشركون متو تشرك الله كنا أنت انديت ورب الكعبة يالاتشو تملا اللاتشو نبياتنا صلى الله عليه وسلم لم يرد عليه أصدقوا ስለዚህ ተቅሪሩ النبي صلى الله عليه وسلم من سننه ነው ቆብለናል ሱናን እንግዲህ ለሶስት ከፍለናል ከዛ ከሶስቱ አንደኛው ምንድነው ተቅሪራቱ النبي صلى الله عليه وسلم من سننه እና በካዕባ አይማልም በማንኛውም ነገር ከአላህ ሲፋቶች ባሉ ነገሮች መማል ክልክል ነው ባባችን እንግዲህ ሽርክ አልፋዝ ስለሆነ ما شاء الله وشئت من شرك الألفاظ نو بلونا يترجمت وكذلك الحلف بغير الله كعبام هونش ليلا نقر كالله ليلا ولا ممالب من شرك الألفاظ نو الشرك الأكبر ميون بتم على بلنا بتلي ودي مسلموች ተነስበው ባውሊያ በቀብር በአድሪሃ የሚሉ አካሎች ያ شباب ሽርካቸው ሽርክ አክበር ነው ደሊል በአላህ ሲያስምሏቸው ውሸታቸውን ይምላሉ በሚያምኑበት ወልይ ነው በሚሉት አካል ግን ምን ያረጉ አይምሉ ስለዚህ ከአላህ ጋር እንደ አላህ ሳይሆን የሚያለቁት ያንን የሚያምኑበትን አካል ከአላህ በላይ ያለቁት እንግዲህ እንደ አላህ ያላቀ ከሆነ ሽርክ አክበር ነው ከተባለ ከአላህ አብልጦ ካላቀው ደግሞ ሽርክ አክበር መሆኑ بلا شك ስለዚህ ጭንቅላትን አፈር ውስጥ መቅበር ያሸባብ አያዋጣ ሽርክ ነው ከሚላ ያወጣል ተፍሲሉ ተነግሯል ይሄን ሲነግሯቸው ይሄን ነከሌ ኪታብ ነው ይሄን ነከሌ ሐዲስ ነው ይሄን የሚባል ነገር የለም ያሸባብ النبي صلى الله عليه وسلم ለዓለም የተላኩ ነብይ ናቸው ዲናቸው ለዓለም እስልምና ዓለም አቀፍና ብቸኛ ዲን ነው የዋሃብያ የምንያ የሚባል ዲን የለም ስለዚህ በወልይ ያንን የምትወደውን ወልይን ወይም ሸኽን እንደ አላህ ተስዊያ አርገህ ከማልክ ይሄ መማል ሽርክ አስገር አይደለም አክበር ነው አብለጠህ ከሆነ ደግሞ ሚንባብ አውላ ከዛ ነው የሚመደበው قال المصنف رحمه الله تعالى وله أيضا عن ابن عباس
أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم ما شاء الله وشئت ولتنيا دليل يامتنا قال أجعلتني لله ندا بل ما شاء الله وحده طيب وله يقدمون حديث ما أنه وراونا يالو النسائي سلوهنا وله ضمير من ملسوا أهونم لما أنه لنسائي مالتنا أيضا يقدم حديث لنسائي دوانا هلو ملس بلن بلو يفسرالو يا أبا مصدرنا أيضا رجع ያኛው ሐዲስ ለነሳኢ እንደሆነ ሁሉ ይሄም አሁን እዚህ ሁለተኛ ማመጣውም ለነሳኢ ነው ባይሆን ያኛው አንቁተይላ ነው የተወራው ይሄኛው ደግሞ من مسند ابن عباس كابن عباس ነው የሚወራው أن رجلا عند سويه قال للنبي صلى الله عليه وسلم لنبياتين እንዳለ ما شاء الله وشئت አለና በዋው እንግዲህ እንደዚህ ሲሆን የአላህን መሺአና የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሺአ ተስዊያ በመታስፈርድ حرف ፊደል በዋው ተዕቢር አደረገ قال ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉት አجعلتني لله ندا ንድን እንግዲህ فلا تجعلوا لله اندادا ሚለው ባብ ላይ የተቻለውን ያህል ተብሏል የንድ ተፍሲር እኔ ለአላህ ነዚር አምሳያ ሸሪክ አረከኞይ በዋው ምትለው بل ما شاء الله وحده نبياتنا صلى الله عليه وسلم ይሄናሉ አላህን ብቻውን ما شاء الله وحده በልንጂ ما شاء الله وشئت እንደትላለህ ብለው አንከረ على الرجل በሰውየው ላይ ነብያችን صلى الله عليه وسلم ኢንካር ስላደረጉ ስለዚህ ወይ ما شاء الله ብለህ ብቻ ዝም ትላለህ አለዛ ደግሞ መሺአ ኑሮት ከሻባሪያው በዋው ሳይሆን ما شاء الله ثم شئت ወይ ما شاء الله ثم شاء فلان ነው የሚባለው እንጂ በዋው አይባልም قال ابن كثير جزء 1 صفحة 104 ይላል وقال سفيان بن سعيد الثوري عن الأجلحي عن يزيد بن الأصم عن ابن عباس وساقه رواه ابن مردويه وأخرجه النسائي وابن ماجه من حديث عيسى بن يونس عن الأجلحي عنه وهذا كله صيانة وحماية لجناب التوحيد والله أعلم فاكي يا محمد حمد الفقيه ساتو تقرير النلا مخرج اسناده حسن رواه ابن ماجه تايلاچو ابن ماجه 2117ኛ حديث في سنن ابن ماجه والنسائي في الكبرى 10825ኛ حديث واحمد عندنا 214 224 247 وابن ابي شيبه 346 وابن ابي الدنيا في الصمت كتاب سمنه 342 والطبراني في الكبير 136ኛ حديث والبيهقي في السنن 3ኛ 217 وفي الاسماء والصفات 293 وابن المبارك في مسنده 181 وابن السني في عمل اليوم والليله 667 من طرق እንግዲህ ብዙ ጥሩቆች አሉት ይያሉ ነው عن الاجلحي عن يزيد بن الأصم عن ابن عباس رضي الله عنهما أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم فكلمه في بعض الأمر فقال ما شاء الله وشئت እንግዲህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣና የተወሰነ ነገር አናገራቸው እዛ ላይ እንግዲህ ነገሩ ደንቆት ይሆናል ما شاء الله وشئت አላቸው فقال النبي صلى الله عليه وسلم أجعلتني له عدلا ندنا عدل እንግዲህ ተቀራራቢ قل ما شاء الله وحده وفي الاسناد الأجلح وهو مختلف فيه وحديثه إلى الحسن أقرب ثم إن للحديث شواهد سبقت እንግዲህ شواهدዎች አሉት المهم حديث ثابت ነው እና እዚህም ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንድ እንግዲህ فلا تجعلوا لله اندادا የወረደችው ለሙሽሪኮች ነው አንዳድ ያደረጉት እናሱ በዒባዳ ስለሆነ ሽርካቸው ሽርክ አክበር ነው አስገርም ላይ ሽርክ አስገርም ላይ ምን ይባላል ነው የምንለው እኛ ደግሞ ያሉት እኮ ነው ማሻአላህ ወሽተ የሚመደበው ከየትኛው ሽርክ ነው ብለን من الأصغر ሆኖ ይያለ لكن ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም أجعلتني لله ندا ስለዚህ ንድ
كما يتصور في الشرك الأكبر شرك الأصغر بلا من يونال يالن يتصور نعرف ألفاظنا ما تبك علب هذا عون يتقرأ حديث يقرر يا صدقال ما تقدم يالفلن الذي تقدمنا من أن هذا شرك إيه ما شاء الله وشيت من الأبابا كشرك مدبال بلن يسالفنون السن يصدقلنا ياكدان ويتنكرا لمن لوجود التسويه في العطف بالواو دي ما شاء الله بلو شيء تسين بين مشيئات الله سبحانه وتعالى الخالق الرازق وبين مشيئة المخلوق الضعيف المسكين تسويان سلم التاسفرد واويتو وقوله وجعلتني لله ندا فيه بيان أن من سوى العبد بالله ولو في الشرك الأصغر الحديث لا من مبرارات اللبتاو باريان بالله يستكاكل بتنشنياو شرك انكوان بيون فقد جعله ندا لله يعني باري الله سبحانه وتعالى بالان طرغوتال مالتن مبرارات اللبت الحديث لا شاء ام ابى ይሄንን የሚለው አካል እንግዲህ ቢወድም ይጣላ አይን እኮ ይሄን አስብ አይደለም لا لفظ ይሄን ያስይዛ ما شاء الله وشئت قال لني ያለኝ الله وانت قال ምንድነው ይበል የተባለው ያ ሸባብ ሰበብ ከሆነ እንኳን ሰውየው ثم በሚለው ነው መገለጽ ያለበት መብራራት ያለበት ይሄንን ያረገ ለአላህ ንዳርጓል ቢፈልግም ባይፈልግም طيب خلافا لما يقوله الجاهلون على واقعዎች በሚሉት ግልባጭ بما يختص بالله تعالى بالله مخصصون ነገር ማያውቁ من عبادته الله كما جزا وما يجب النهي عنه من الشرك بنوعيه ከሱ ደግሞ ሊከለከል ግድ የሚሆነውንም ፈርቀው ማያውቁ የሚከለከለው ነገር በሁለቱም አይነቶቹ ሽርክን ይመስል እንግዲህ ሽርክ አክበርም ሽርክ አስ ይሄን ለይተው ማያውቁ እንግዲህ የአላህንና የባሪያን ሐቅ ያተረማምሳሉ خلط ውስጥ ይገባሉ ومن يريد الله به خيرا يفقهه في الدين الله سبحانه وتعالى خير يشالت አካል በዲኑ ግንዛቤ ይሰጣዋል حديثكم متفق عليه حديثنا يا شباب يا حديث من يريد الله به خيرا يفقهه في الدين مفهوم المخالفه ذا في مجالس كثيره እንዳልነው ዲን ግንዛቤ ካልተሰጠው አንድ አካል ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ምን አላረገለት خير አልሻለት እና ዲናችንን መረዳት ቀድሞ ማወቅ አለብን አውቆ ነው እኮ የሚሰራው ከዛ በኋላ መስራት ከዛ በኋላ ማስተላለፍ ከዛ በኋላ መጽናት والعصر ان الانسان لفي خسر الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر انت حق اوقه حق سرته حق ስትናገር ለሰዎች حق ስታስተላልፍ የሚመጡ ነገሮች ብዙ አሉ لا تفرش لك الورود والرياحين ሰዎች በድሎት አልጋ ባልጋ እንደዛማ እንዴት ብሎ ይሆን النبي صلى الله عليه وسلم شج وجهه وكسرت رباعيته ከሳቸው የበለጠ ማናል صادق الامين ሲሏቸው የነበሩ በአቂዳ ችግር اختلاف ሲመጣ ታገር አሳደዷቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ከመካ ወጣ ብለው ያሸባ ዞር አሉና ለአንቲ احب البلاد الي ولولا ان قومك اخرجوني ما خرج ካገር ሁሉም ወድሽ እንደ መካም ወደው የለኝም ሰዎቹ ባያወጡ ይኑሩ አልወጣም ነበር አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ሻሂዳችን ሰዎች ያሉትን ቢሉ የሚያመጡት ነገር የላቸው አያውቁም አይለዩ እንዳውቁ እኛ ራሳችን አውቀን ማህበረሰባችን እንዳውቅ መጣር አለብን خير ለራሳችን እንደምንፈልግ እንደምንመኝ ለማህበረሰቡ خير መፈለግ አለብን خير የመፈለጋችን ምልክት ያጀባ ምታውቃትን ዕውቀት ደህና አድርጋ አውቀ አንተ ሰርተህባት አስተላል
شباب معلم الناس بالخير እንደተብሎ ይብራር ለሰዎች خير የሚያስተምሩ አካሎች ሁሉ ነገር استغفار ያደርግላቸዋል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰመክ አሳ ውስጥ ሳይቀር አጅራን ፈልግም እኛ ሸው ሰመክ የተخصصበት እዛ في شرحنا لابن ماجه እንግዲህ አንዳንድ ሹራሖች ያሉትን ብለናል ሰመክ ጋር ارتباط ያለው ሰው ይነግረናል ሰመክ የተخصصው ሌላው ሁሉ حيوانات ምላስ ስላለው ነው ሰመክ ምላስ የለውም ምላስ የሌለው እንኳን ያንደበት የሌለው استغفار ያደርግላቸዋል ማለት ነው አሉ ምላስ አለው የለውም ያሸባብ ሰበብ ሚያካለ አخصائي ሰመክ ካለ طيب عموما معلش وتعالى من بميلو ነው የገባው من يريد الله به خيرا يفقهه في الدين ايه وراثه النبي نبياتنا صلى الله عليه وسلم العلماء ورثه الانبياء لكم نبياتنا صلى الله عليه وسلم فيما صح عنه وان الانبياء لم يورثوا درهما ولا دينارا او دينارا ولا درهما وانما ورثوا علما فمن اخذه فقد اخذ بحظ وافر وكما قال النبي صلى الله عليه وسلم ابو هريره ከለታት አንድ ቀን ያጀባብ ሰዎችን እዛ ይወጣው ከመስጊድ አገኙአቸው ምን ታረጋላችሁ እዚህ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርሻ በመስጊድ እየተከፋፈለ ሰዎች ገንዘብ መሰላቸውና አሁን እኮ እዚህ ያጀባብ هذه الحلقه لو فيها توزيع 100 بر على الاقل كل من جاء في الحلقه يعطى 100 بر بيبا والله مسجدنا يشيلوا مسكون ይሄ መስጊድ ሁለት ሶስት ተፍ ቢሰራ ማይችሉ ከላ በል تحبون العاجله እና ሄዱ የአቡ ሁረይራን ቃል ሰምተው አይዋሹ ሷሃቦች ሲሄዱ ምንም የለም እንደዚህ ሐልቃ ሰርተው ብቻ ምንም ያረጋሉ ናም የሚካሩ ሰዎች አግኝተዋል እነሱንም ስለምን ማለት ሄደው እንደገና አቡ ሁረይራን ምን ቀድም ያልከ የሚከፋፈል ነገር እኮ መስጊድ ይደን የለም እንደዚህ ሐልቃ ያረጉ ሰዎች አላገኛችሁም እነሱንም አግኝተናል ግን ምንም አያከፋፍሉም ያኮነም የሚባባሉት የሚካሩት የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ውርሻ ተተውት እኮ የሞቱት እሱና ያስወረሱት ብለው አቡ ሁረይራ አብራሩላቸው ስለዚህ ያ ሸባብ في العلوم الدينيه ወደ ኋላ ማለት የለብንም አንተ ዲንህን መገንዘብ አላህ Subhanahu Wa Ta'ala ለአንተ ኸይር የመሻቱ ምልክት ነው ዲንህን ማወቅ من يريد الله به خيرا يفقهه في الدين طيب ስለዚህ ይሄን ከተረዳ ራሳችን ተረድተን ተጥቢቅ አድርገን ማህበረሰቦቻችንን ደግሞ ካሉበት አንተ አላህ ተውሂድ ካሻወቀ እኮ መኩራት አይደለም ያለብን ሌላውን ሰው እንትን ማለት አይደለም ያለብን كذلك كنتم من قبل فمن الله عليكم ነበር ካንተ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ኒዕማ ሲሰጠን በተለይ ኒዕማ ዲንያ አላህን ከማመስገን ምን ይደረጋል ያችን ኒዕማ ለሰዎች ማካፈል መታወቃትን መስአላ بالتي هي احسن بالله ለሰዎች ማካፈል ይኖርብናል ስለዚህ ዒልምን ችላ ማለት የለብንም طيب جاء حديث نحوه عند البخاري ቁጥር እንግዲህ ላስቀምጡልን ነው 3116ኛ حديث بخاري معايا ومسلم عند 37 من حديث معاوية مرفوعا بلفظ من يريد الله به خيرا يفقهه في الدين قال ابن كثير في التفسير جزء 1 صفحة قدم على 104 وقال حماد بن سلمة حدثنا عبد الملك بن عمير عن ربعي بن حراش هل درسنا بتم مسألة وديفت يالله يحادث تفسيرنا طيب حديث متنون قرأنا باب إنها لما أدركنا بل التجالب قال المصنف رحمه الله تعالى ولابن ماجه عن الطفيل أخي عائشة لأمها قال رأيت فيما يرى النائم قديم أنا أمنه نبياتنا صلى الله عليه وسلم سي أصدقتنا شريعا مهان كأني أتيت على نفر من اليهود قلت من أنتم قالوا نحن اليهود قلت إنكم لأنتم القوم لولا أنكم تقولون عزير ابن الله قالوا وإنكم لأنتم القوم لولا أنكم تقولون ما شاء الله وشاء محمد وهذا هو محل الترجمة أو الدليل الشاهد للترجمة ثم مررت بنفر من النصارى
فقلت من أنتم؟ قالوا نحن النصارى. قلت إنكم لأنتم القوم لولا أنكم تقولون المسيح ابن الله. قالوا وإنكم لأنتم القوم لولا أنكم تقولون ما شاء الله وشاء محمد. فلما أصبحت أخبرت بها من أخبرت أي من الناس، ثم أتيت النبي صلى الله عليه وسلم فأخبرته، فقال هل أخبرت به أحدا؟ قلت نعم. قال فحمد الله وأثنى عليه. بدي خطبة على رجل. ثم قال أما بعد فإن طفيلا رأى رؤيا أخبر بها من أخبر منكم، وإنكم قلتم كلمة كان يمنعني كذا وكذا أن أنهاكم عنها، فلا تقولوا ما شاء الله وشاء محمد ولكن قولوا ما شاء الله وحده. الحديث تخرجون تنش بزايا رجوتال. طيب مجمرة يجمركت ابن كثير علق على ابن كثير في التفسير عندنا يجوز صفحة 104. وقال حماد بن سلمة حدثنا عبد الملك بن عمير عن ربعي بن حراش عن الطفيل بن سخبرة أخي عائشة لأمها، لك أبو بكر ما يولد أم رومان كليلا متولدونه، وساقه ثم قال هكذا رواه ابن مردوي في تفسير الآية، وأخرجه ابن ماجه من وجه آخر عن عبد الملك بن عمير به بنحوه. تعديق الفتح. مخرج صحيح رواه ابن ماجه للتشيء عند 118 حديث كقدم حديث قتلوا يالونه الأيمان والنذور والفتمات. والبيهقي في الأسماء والصفات 292، والحاكم 342، وأحمد 572. بتخريجه تنش رزم مرقوتال بلنا حديثه مجرش علي. قلت وللحديث شواهد من حديث ابن عباس ومن حديث حذيفة وغيرهما، وسبق الكلام عليها، وبها يصحح الحديث، يصح الحديث يصحح الحديث، ولا التحاد صفوال المدين ولا التكوانا يصحح الحديث. عندي بيون يصح الحديث وهو كان أول. نا شواهدوች አሉት ሐዲሱ صحيح وانا حديثنا አሁን እንግዲህ አጥፈይ ሐዲሱን መጥን ቃል በቃል ፈስረን እናቆምበታለን። አውዳም ካል እንግዲህ ምንድነው የሚለው ابن ماجه ነው ሐዲሱን የዘገበው 2118 ይያልን ነው። ተخريج صاحب مصباح الزجاجانም እዛ ላይ ማየት ነው። عن الطفيل ከሚባል ሰውዬ أخي عائشة لأمها عائشة أم المؤمنين ወንድሟ ነው ባይሆን የእናቷ ልጅ ዲቺ ያጀባው ኡሙ ሩማን ትባላለች። የአይሻ እናት ቀብላ አቢ በክርን ሌላ ሰው አግብቷት እንግዲህ የነን ጡፈይልን ወልዳ ነው አቡ በክር ያገባዋት ማለት ነው። አቡ በክር አይወልዱትም ይሄን ጡፈይል። ከሱ ምን ይላል? قال رايت فيما يرى النائم ህልም ነው የተኛ ሰው እንደሚያየው እኔም ተኝቼ የተኛ ሰው በሚያየው እንደሚያየው ነገር እኔም አየሁ እና ምን አየሁ ይላል? ከአኒ አተይቱ على قوم من اليهود በህልሙ እኮ ነው ሰዎች ሰብሰብ ብለው ከአይሁድ የሆኑ ሰዎች እነሱ ዘንድ ስመጣ አየሁኝ እና እነሱ ዘንድ ደረስኩና قلت من أنتم እናንተ እነማን ናችሁ ብዬ ጠየቅኳቸው በህልሙ ነው። قالوا نحن اليهود እኛማ አይሁዶች ነን ብለው መልስ ሰጡን። قلت إنكم لأنتم القوم لولا أنكم تقولون عزير ابن الله ይሁዶችማ ጥሩ ነበራችሁ ባይሆን ታሻርካላችሁ ዑዘይር የአላህ ልጅ ነው ትላላችሁ። في الفاضحة وفي التوبة قالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أن يؤفكون قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر قال أبو على كونه كفراتهم الله سبحانه وتعالى يولدون بدنوشكوك እንግዲህ እነሱ አክበር ነው የኛው ባይ እና ይሄንን ትላላችሁ እንጂ ብዬ እዛው እንግዲህ በመናሜ ይሄንን ተባባል። قالوا وإنكم لأنتم القوم مسلمين ነው لولا أنكم تقولون ما شاء الله وشاء محمد لازم يا እናንተም እኮ ማሻ ጥሩ ነበራችሁ ግን شاء الله ما شاء الله وشاء محمد ትላላችሁ። እንግዲህ ሽርክ ለፍዚና
ሽርክ አስገር ነው ያንን ትላላችሁ ብለው አይሁዶች መልስ ሰጡኝ ለኔ ይላል ثم مررت بنفر من النصارى ከዛ ሲሄድ አሁንም በህልሜ ከክርስቲያኖች እንግዲህ ሰብሰብ ያሉ ሰዎች በእነሱ አለፍኩኝ فقلت من انتم ማናችሁ ጠየቅኳቸው قالوا نحن النصارى እኛማ ነሷራ ክርስቲያኖች ነን قلت انكم لانتم القوم لولا انكم تقولون المسيح ابن الله انت ላላችሁ እንጂ እናንተማ ብዬ አልኳቸው قالوا وانكم لانتم القوم لولا انكم تقولون ما شاء الله وشاء محمد እንግዲህ በዛ አባባል ተዋጣ اليهود والنصارى ይሄንን ትላላችሁ እንጂ እናንተም ጥሩ ነበራችሁ فلما اصبحت سنغا ነው دخلت الصباح اخبرت بها من اخبرت እቺን ህልሜን እንግዲህ ያው ለተናገርኩት ሰው ተናገርኩ ለተወሰኑ ሰዎች ህልሜን ቀስቀስኩላቸው ከዛ በኋላ ثم اتيت النبي صلى الله عليه وسلم فاخبرته ከዛ በኋላ ወደ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም መጣውና ያየሁትን ህልም ለነብያችን صلى الله عليه وسلم ተናገር فقال ነብያችን صلى الله عليه وسلم ህልሜን ሰነግራቸው ምን አሉ هل اخبرت به احدا هذا الكلام ይሄ ለኔ ነገርከኝ ንግግር እንግዲህ ቢሃ ያላለው ቢሂ በከላም ተሐምሎ ነው ተፈስሩ አለዛ ሩያ ሙአነሳናት ቢሃ ነበር የሚባል የነገርከው ሰው አለ ወይ ይሄን ለኔ የነገርከኝ ነገር ብለው ጠየቁኝ قلت نعم አዎ ተናግሬያለሁ ለተወሰኑ ሰዎች قال الطفيل فحمد الله واثنى عليه እንግዲህ ኹጥባ ሊያረጉ ነው አላህን አመሰገኑ አላህን አወደሱ ثم قال أما بعد الحمد لله والصلاة والسلام على النبي صلى الله عليه وسلم فإن طفيلا رأى رؤيا حلم أينا أخبر بها من أخبر منكم كنا انتوست انقدي لنقروا أكال تناقروا وإنكم قلتم أن أنتم تلالاتشو كلمة أبابال ما شاء الله وشاء محمد كان يمنعني كذا وكذا أن أنهاكم عنها كناية ከሷ ከመከልከል እንግዲህ እንደ አይነት ነገር ይከለከለኝ ነበር فلا تقولوا ما شاء الله وشاء محمد ካሁን ጀምሮ ግን እየከለከልኳችሁ ነው ما شاء الله وشاء محمد بالواو አትበሉ ولكن قولوا ما شاء الله وحده ይሄንን በሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል እና ما شاء الله وشئت من الشرك ስለሆነ አይባል ሙጣበቃውን ምናገኘው ለተርጀማው ባቡ ቀውሊ ما شاء الله وشئت ስለሆነ እዚህ ጁዝኢያ ላይ ነው ሐዲሱን እንግዲህ ቃል በቃል አየነው የተቻለውን ያህል ሰውየው ማብራሪያ ሊሰጡልን ይችላሉ ሐዲሱ ኢላ በርድ ኢስቲሃድ ደርሷል ተብሏል አልፋዞቻችንን በተለይ ሽርክያት ላይ የሚጥሩ ቃላቶችን እንቲቃ ያደርግን ያወቅን መታውና ማለመጠቀም አለብን አቂዳችን ትክክለኛ አቂዳ ካልሆነ ሌላ ስራ በተውሂድ በኢማን ላይ ስለሆነ የሚመሰረተው ኢማናችንና አቂዳችንን መጠበቅ አለብን حتى በለፍዝ እንኳን ቢሆን خدش ማድረግና ማግደፍ የለብንም ነው ሰማነው ምንጠቀም አላህ አድርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه اجمعين